فيلمنا أنت جمر إن نبرة لامريت كابز تفترة تسكع حز زلنا يو حاموشتك زي نايزر متفازة أنا قادتن ما بلشال شاي جنا كم زي تجمر يرئينا أو كاربيان بحري نيكزنا قعزوز وحقوسات صدرا نيرئة ألنا جوليا أو تبحرنا حمست إيا بقللو انت نسافر أب جلبا وشتن دكا كيسن بينن مسبع الجزاءاتهم بمخوان ناتزنا قعنا هلو جيليا هاندبت بحيل ما يدفئت كيتو حتى بالمو ناترعت حاجزنا صوعتنا هلوت ديمتز سمعتون نيتي جلبا ناو جيليا بمسقع نحمس بمحقات كافت بحري يوصاء بيزز تدنقص مسدرؤو شعو مشتنا تحمق معالتي بمرقام ناي وداتهم بيني ناي 13 عامت ناي لدت بعال كيك بمقراس نخبرون هلو بيني ناي لدتو هبتو انتو وهابو ادي جلياون كاب حمق منفس كحلوة كأيو بمبال ني بيني اب ايدو زئسر تهبو كاب اوون سيدرؤو مذكرتا فوتونا تسألو ناي كيسي فقرنيا ادم تليفون بمدوال نتوم سدرا سلام نمبال نيكيسنا واقعنا هلوه هاندبتاو زهونه ناي نفاس لوط نتوكتان بمبزاح ايتي تليفون يقارط امو كيسي زيتفطرو نتوم ناتناقرت بيتمساسال ساعات عاسا بحر نتا جلبا انتن قساقسا نايتا جلبا من قسقاس زستو عليتهم نايتا جلبا تحتاي كفل نمرآي ناب ماي بمئتاو هاندبت زي رأيون زي فلطن فطر بمرآيو كافت ماي بموصا دم زوص زلو مأقرو ناي جلبا حاتن كم زوغون ايتا جلباون وحد صقم كم زقات امانا تناقره ناي مجمر تحاقز دكتور سبيتو جيليا تحكمو نرداتا بتدقاقا من ناي راديو صاوع تقبرون ميلس بمسانو ميحرقو كابو حدات دقيقة ندحار بزي فلطو انفت بتدقاقا من ناي نتوقتا ماي انتو ورد بمدنقات نتي جلبا بملعال انتو قويو قيم حزوز نبرا بحري بمعبل نتا جلبا حافكوف انا بلا انا انقساقسا كاب عقمهم بلعلي زخونم صدرا كلهم عرسهم صحيتهم كاب نئشتن صانحيت كاب زودقوا انت اللعالو بزخون نقر بمدنقات كاب تا جلبا انتو وطو عقزمنهم ملؤ زي تصبيو واقاتامي تخسيتوهم ايو ايتا جلبا تنصاففو زنبرت بحرون هاديمو ناو درق بوتا يلوت بزون انفت حبار كومباس بمطعم سيمين دبوبن مفلاي انتفتن زي تقلابتا انتريهم بين نتوني انتاي كمز تفتر انت حطو توم كابلو مشوعة شح عامت نقدمو ان موداتا قزي كمز تفترن ايتي بحري نعم منبري قزوهم كمز خدن إذن بحر بوتا درق مخانو انتظارب زي سمعتو كيسي بمسنباد فقرنيا آدم بيت خالي أنفت سلزخونه زي موتا سلز مسلا بمحزان تنبع بخالي أنفت بيني بزحزلو منفحتو بمبرار كاب تحاد غازو ترفو سبات انت تقوم توم حقوس بمخان بيتا دقاقامي ناي حاجز ميل اختبي راديو بملآخ نخي حقز ومناو كالوقت انت حاتت بخالي وغن كاشا مقبلو وحد كم زهونه انتظاربو تومن جيليان كلتي دقوم طراح نيك قبلهم انت لمنوو بمسمع ما چامبر زلو انفت انت فلطوم توم نيتي كارتا بمرآي ايتي چامبر زلو بوتان مركاب كلتن سلسن معالت كم زود قالهم يزارب بيصبحتو اقحيتهم بمئكاب ناتزقاجون هلو زخون سب خلبو بمحاز نابقومنا مصا بمرآيو بيدحرت بموراد كاب مريت من قطقات زترفى سب بمركابو بمحقواس زيدا خمس لزمسلو بيتو قادامي انتهبو ملس زي هابو تقعزاي سبعاي چليتو دحر مستايو نيستون بيتو قادة رئيسو بموقع دربي بزي حزنيتا انت رقصو نيزي زرائيت جيليا نيك تحقزو انت متصئ بإذا حازو شتر وقيقو بمقتال ني جيلياون نيمو ودأ بمقوياي زي حازو شترون بمونشاف اما اقراي وقع نابتي جيلبا بكيس حاجز بمقتاوا نيتبر المسكوتن بمعصاو كيسن بينين حابئة ني كيسي شقوت بمهاب ني كتتكسلو تزاربا
ናብቲ ሓደ ክፍሊ እንትሕባእ ነቲ በሪ ዝቕጥቅጥ ዝነበረ ብሓይሊ ከፊቱ ብምእታው ነቲ ክፍሊ እንትፍትሽ ጄልያ ኣብ ዝተሓብአትሉ ክፍሊ ንእሽተን መስኮት ብምርኻባ ካብቲ ጀልባ እንትወርድ እቲ ሰላሊ ናይ ሰብ ከልቢ እናጠርዐ ናብ ዝባና እንትድይብ ኣብ ኢዳ ብዝነበረ ካራ ብምውጋእ እንትቐትሎ ድምፂ የጥፍእ። በቲ ናይ ከልቢ ሞት ዝሓዘነ መንገደኛ ናብቲ ጀልባ ውሽጢ ብምእታው ሚስ ጄልያ ብምክርኻር ትንፋሳ ከቋርፅ ውሕድ ምስ ተረፎ እዚ ኩሉ ባእሲ ትርኢ ዝነበረት ኬሲ ሽጉጥ ብምትኳስ ትቐትሎ። ኣቑሑቶም ሒዞም ናውቶም ብምኻድ ናይ ድሙ ነብሲ ዘለዎ መንገደኛ ሰብኣይ ካብ ዝወደቆ ተላዕሉ እንትኽተሎም ጄልያ ደቃ ብምሓዝ ናብቲ ባዶ ቦታ ናብ ቻምበር ምህዳም ይጅምሩ። ነቲ ካርታ ተጠቒሞም ናብ ቅድሚት እንትጓዓዙ ቤኒ ናይቶም ሞት ዓርሱ ተጠያቂ ብምግባር ነቶም ነፋሒቶ ሓፍ ኣቢሉ ተዘይሰቒልዎም እቲ መንገደኛ ከም ዘይመጽእን ነቶም እውን ከም ዘይቐትሎን ንባዕሉ እንትወቅስ ጄልያ ናቱ ጥፍዓት ከም ዘይኮነ እናተናገረት ኣብ ቀረባ ርሕቐት ነቲ ሕማቕ ሰብ ብምርኣይ ደጊሞም ጉያ ብምውሳኽን ብምህዳምን ርሕቐት ቦታ ካብ ዝተጓዓዙ ንድሓር ኣብቲ በረኻ ዝጸንሐ ፕሌን ብምርኻቦም ኣብቲ ሽዑ ምሸት ኣብኡ ንምሕላፍ ይውስኑ። ኣብቲ ምሸት እውን ጄልያ ስእለቶምን ስለ ባዕላን ካብ ፍቕሪ ርክብ ክሳብ ጥንሲ እናተዛረበት ዲቃስ ይወስዳ። ካብ ውሕዳት ሰዓታት ንድሓር ካብ ዲቃሳ ዝተበራበረት ኬሲ ሽንቲ ንምሻን ካብቲ ፕሌን ብምውራድ ኮፍ ኢላ እናሸነት እቲ ሕማቕ ሰብ እውን ብድሕሪኣ ብምምጻእ ኢዱ እንትሰድድ ካብ ሰማይ ዝወረደት ጄልያ ብኻራኣ ብምውጋእ ብሕርቃን ከቢድ እንትብርብሮ ኬሲ ብምሕቋፍ ተረጋግዓ። ምስ ወግሐ እውን ካብቲ ፕሌን እንትወፁ ኣብቲ ምሸት ዝቐተልዎ ሕማቕ ሰብኣይ በታቲኖም ደርቢዮም ዘይፈለጥዎ ፍጡር ከም ዘሎ ብምስትውዓል ናብ ቻምበር ይጓዓዙ። ናይ እግሪ ጉዕዞ ምስ ማይ ጽምኢ ዝንገላታዕ ዘሎ ቤኒ ዘለፍለፍ ናበለ ብምኻድ ዲንን ብምባል ማይ እንትሰቲ ጄልያን ኬስን ሽዑ ብምርካብ ከም ዝሕምሞ ብምዝራብ ጠጠው የብልኦ። ካብ ሰዓታት ጉዕዞ ንድሓር ሕማም ዝሓየሎ ቤኒ ኣቐሚጠን ዝተሰባበሩ ወንበር ብምእካብ ድንኳን ሰሪሐን ንቤኒ ብምዕራፍ ኣድኡ ጄልያ መርፍእ ብምውጋእ ንእሽተን የዕርፉ። ጄልያ እውን ካብ ዝደቀሰትሉ ድምፂ ሰሚዓ ብምልዓል ነቲ ከባቢ እንተጽሪ ናይቲ ሕማቕ ሰብኣይ ድምፂ ናብኦም ናቐረበ እንትመጽእ ነቶም ደቃ ብምንቅስቓስ ናጐየዩ ካብቲ ጎቦ እግሪ ሰባት ብምርኣዮም ንክሕግዝዎም ናብኦም እንትጐዩ እቶም ሰባት ብምህዳም ኮንቲነሮም ይዓጺሞ ናይቲ ኮንቲነር መሳልል ብምጥቃም ተንጠልጢሎም ኣብ ላዕሊ እንትወጹ ኣብቲ ሽዑ ሰዓት በቲ ኮንቲነር ነዃል ሓሳኹ ብምእታው ነቶም ሰባት በሊዖም እንትውድእዎም ብጽባሕቲኡ በዓል ጄልያ ናይ ማይ ጽምኦም እንትሰትዩ ካብቲ ኮንቲነር ቤት ማሊኡ ምሸት ነቶም ሓሳኹ ጽጋብ ዝኾኑ ሰባት መሳርሒ ናይ ሬድዮ ርክብን ብምርካቦም ጄልያ ናብቲ ናኦ ቻምበር ብምድዋል ንደቃ መቐበሊ ቻምበር ናበይ ከም ዘሎ ከም ዘይፈለጠት እንትነግሮ ናኦ ኣብ ኢዱ ዝሓዘ ሽጉጥ ናብ ሰማይ ብምትኳስ ከም ዝረኣይዎ እንትነግሮ ናኡ ግዜ ከም ዘይብሎምን ካብ ሰዓታት ንድሓር እቲ ቦታ ናብ ባሕሪ ከም ዝምለስ ይነግራ። ብቕልጡፍ ናሃደሙ ናሃለዉ በቲ ማእኸል ዘሎ ጎቦ ውሽጢ ብምኻድ ናብ ቻምበር ንምብጻሕ ናቋረፁ እናሃለዉ ደንጎላታት ተደርሚሶም ኣብቲ ጉድጓድ ብምዕራፍ ኣብ ኣደን ውላድን ማእኸል ብምዕራፍ እንትፈላለዮም ነቲ ሕማቕ መዓልቲ ብምርጋም ናነብዑ ንኣዲኦም ናብ ባዕሎም ንክትመጽእ ይጽልዩ። ጄልያ እውን ሽምጣ ብምስጣም ንክኸዱ ናተናገረት ቁጥዕ ኢላ ከርክበኩም እየ ኢላ ብምዝራብ ቤኒን ኬስን ካብቲ ሕማቕ ኩነታት ንምምላጥ ይሃድሙ። ኣብቲ ቻምበር በጺሖም ንናኦ እንትጽውዕዎ ናኦ በቲ ናይ ባሕሪ ኩነታት ብጣዕሚ ስለ ዝተጐድአ ናተናገሮምን ካብዚ እውን ምትራፍ ከም ዘይኽእልን ተዛሪቡ ናብ ውሽጢ ንከኣትዉ እንትነግሮም ኬሲ ብዘይ ኣዳኣ ናብኡ ምእታው ሞት ስለ ዝመሰላ ንጄልያ ሒዛ ንምምጻእ ናብቲ ጉድጓድ ትምለስ። በዚ ኩነታት ጄልያ ኣብቲ ውሽጢ ጉድጓድ ብዝሓዘቶ መሳርሒ ነቶም ዝባልዑ ሓሳኹ ሓደ ብሓደ ናቐተለቶም እያ። ኬሲ ኣብቲ ቦታ ብምብጻሕ ሚስ ጄልያ ብምትሕግጋዝ
ኣብቲ ቦታ ተንጠላጢለን ነቲ ጎቦ ሓሊፈን ካብቲ ናይ ኣንበጣ በላዒ ብምህዳም ናብ ናይ መሕቢኤን ቦታ ይበጽሓ። ካብቶም ተባላዕቲ ብምምላጥ ናብ ቻምበር ውሽጢ ኣትዋ። ካብ ውሑዳት ደቂቓታት ንዳሓር እቲ ቅድሚ መዓልታት ዝሃደመ ባሕሪ ከም ናይ በረኻ ንፋስ ናተወርወረ ናብኦም እንትምለስ ናይ ኮፍ መበሊ ቀበቶኦም ኣጥቢቖም ብምእሳር እቲ ባሕሪ ካብ ዘውፅሐሎም ምንቅስቓስ ስቃዮም ዋላ ተቐነሰ። ዓርሶም ካብ ምስሓት ኣይደሓኑን። ብጽባሕትኡ ነቂሖም ኣበይ ከም ዘለዉ ንምጽራይ ነቲ ቻምበር ብምኽፋት ዝረኣይዎ ብዘይምእማን ሕጉሳት ይኾኑ። ኩሉ ነገር ናብ ዝነበረ ተመሊሱ። እቲ ባሕሪ ኣፍሪስዎ ናብ ዝነበረ መንደር ብምምላሶም እንትሕጐሱ እቲ ፊልምና እውን ኣብዚ ይውዳእ። እዚ ቪድዮና ዝፈተኹሞ ላይክን ሳብስክራይብን ብምግባር ቤተሰብ ሁኑ።